گوادر ءُ آئی کش گراں ہوراں سربندن ءُ ایدگہ اثرمندیں دمگاں دل ءُ لاپ ءُ نمونیا ءِ نادراہی تیزی ءَ گوں شنگ بوان اِنت۔ گوادر ءُ آئی کش گری دمگاں آپ کشگ نہ بوتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ بوان اِنت۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت بازیں دمگاں واٹر سپلائی لائن ہم اثرمند اَنت۔ محکمہ موسمیات بلوچستان ءَ گیشیں ہورانی پیشکشی کتگ۔ ہورانی سبب ءَ بازیں جہلی دمگاں ہترہ اِنت، کور ءُ شیپاں ہار ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ءِ سارت بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت مارچ ءَ بلوچستان ءَ حد ءَ گیش ہور بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، تاوان باریں ادارہانی نجکاری ءُ گیشیں ادارہ ہلاس کنگ بہ باں۔ مارا ملک ءِ معیشت گہتر کنگ ءِ مینڈیٹ رستہ۔ ملک ءِ معاشی دیمروی مئے اولی ترجیح اِنت۔ مئے سرکار ملک ءَ سرمایہ کاری ءِ دیمروی ءُ بیپاری مردم آسراتی دئیگ ءِ واستہ کار کنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں آئی ءِ لوگ ءَ گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ پیپلز پارٹی ءِ قومی اسمبلی ءِ باسک اعجاز جاکرانی ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ گند ءُ نند ءَ ملک ءُ صوبہ ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءُ پاکستان پیپلز پارٹی ءِ بنجاہی راہشون اعجاز جاکرانی ءَ بلوچستان ءِ پیسریگیں سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سینیٹ ءِ ٹکٹ داتگ۔ اے درگت ءَ قومی اسمبلی ءِ باسک ملک شاہ گورگیج ءُ پیپلز پارٹی ءِ بلوچستان ءِ صدر میر چنگیز جمالی ساڑی بوتگ اَنت۔ خیبر پختونخوا پولیس ءِ سرا ناشرکارانی ارش ءَ دو پولیس کارندہ بیران بوتگ۔ بنو ءِ دمگ چورا نپا چیک پوسٹ ءِ سرا ناشرکارانی ارش ءَ دو سیکورٹی کارندہ کشگ بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ بیران بوتگیں کارندہانی لاش ءُ ٹپی سی ایم ایچ بنو ءَ سر کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، کابینہ ءِ کچ باید اِنت مزن مہ بیت، پیپلز پارٹی ءِ کابینہ ءَ ہوار بوگ ءِ جوانیں گامگیجے۔ اگاں سئے مزنیں سیاسی گل کابینہ ءِ بہر بنت، گڑا ذمہ وار ہم بہر ءُ بانگ باں۔ پاکستان ءَ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوشتگ، نوکیں سرکار ءَ گوں کار کنگ مئے ترجیح اِنت۔ پاکستان ءَ چیلنجزاں چہ کشگ ءِ واستہ کمک کنگ لوٹ ایں۔ پاکستان ءِ نوکیں سرکار ءِ گورا I am F programme ءَ لاگو کنگ ءِ اہلیت است اِنت۔ آؤکیں چندیں ماہانی تہا جوڑ کتگیں معاشی پالیسی پاکستان ءِ معاشی مھکمی ءَ باز ارزشت دار اَنت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، آصف زرداری ءَ صدارتی گچینکاریاں ووٹ دئیگ ءِ فیصلہ ءَ رابطہ کمیٹی کنت۔ صدارتی گچینکاری بوگ ءَ اَنت، آصف علی زرداری امیدوار اِنت، ما وتی گپ کتگ اَنت، مئے مفاہمت ءِ راہ پچ اِنت۔ سندھ ءِ ضلع کندکوٹ ءِ دمگ پولیس ءُ رینجر ءِ ہواریاں آپریشن ءَ چار مغوی بازیاب کنائینگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت، ڈونگا بگٹی قبیلہ ءِ مغوی ءَ یک دومی جاہ ءَ منتقل کتگ اَنت۔ پولیس ءِ ردا درانی ءَ مہر ءَ آپریشن کنگ بوتگ، آ بازیاب کنگ بوتگ اَنت۔ نصیر آباد ءَ ہوراں تمب جتگ، بلے شہر ءِ آپ اوشتگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ اِنت، چہ ایشی ءِ سبب ءَ لس مہلوک ءُ بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ کاران ءَ ہوراں تمب جتگ، بلے شہر ءِ تہا اوشتاتگیں آپ ءِ سبب ءَ انگت ءَ لج ءُ مین اِنت۔ چہ ایشی ءِ سبب ءَ شہر ءِ بازیں دمگاں مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ سیوریج سسٹم ءِ جوانیں منصوبہ بندی نہ بوگ ءِ سبب ءَ شہر ءِ تہا آپ ءَ درآیگ ءَ راہ نیست۔ ماشکیل ءَ ہور ءُ ہارانی سبب ءَ ماشکیل ءِ گوں ایدگہ دمگاں زمینی رابطہ سستگ۔ ماشکیل ءَ سئے روچ ءَ یکشل ءَ ہورانی سبب ءَ ایران ءِ نیمگ ءَ کوراں ہار کتگ، چہ ایشی سبب ءَ انگت ءَ راہ بند انت، مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ فیصل آباد ءِ دمگ لچ کوٹ ءَ گیس ءُ لین ءِ نیاداں گیشی ہلاپ ءَ مہلوک ءِ زہرشانی، مہلوک ءَ سرکار ءِ ہلاپ ءَ ترندیں نعرہ ءُ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءُ گیس ءِ نیاداں یکشل ءَ گیشی آہان انت، چہ ایشی ءِ سبب ءَ ما دو وہد ءِ نان ءِ محتاج ایں۔